سلام صبركم تخاتلتنا كم يسألكم امباركس ناي ساعة زينا حسلكم مسألكم مجمرتا جن رئيسنا إثيوبيا أب قدام ودك بحري حدش مع باليتات ترايلا إسرائيل نغفت حزر زرتهم فلسطينيين أسرات كنا يوكرين نوت هدرات مريت المغرب زي تقتلت تواسعيتن كالوتن زبل زيناتات حزنا مسألكم علينا سناي مكتتال حدش مع بالتات إثيوبيا أب قداي ودب كيح بحري دحرت استحواوس مجلسي أبي أحمد أب قداي كيح بحري إرترا أو رحتك أمت أبزابت مجلسي نبتم زرباتات كم زي تقدم بحتيرو أنا تيرا من براي ذكر أبتي من قدم منستر سينا استوحب المجلسي أبز غرب أوانات بزعبا مايتن مساخد بحرن مساسلو أرستاتن زي تباهلو زي تباهلن البيه بلون دحر مبال كم وترو أب كم زي مسألة كورناتاتن معدتاتن كم زي قدم دقاقي من الرقاقة نخلهم قدسات كيتن كويو يمحتسن يبل نيرونا إرترا مجلسي بتوسخي هاجرات جيبوتين سوماليانون بلولاونتن كم زي دارادرا مجلس أوتين منبارن يذكر أبزح جوان إثيوبيا نايتان بعلا كمنات هاجرز أوجت ريبابليك أوف سوماليلاند زخنة أب كتما بربارا زركب ودبن متقامز جمرت توزتا مع بالا خنزر أي منجستاو برس ايجنسي إثيوبيا EPA نحدا منستر بمتقاس أبزيبا سوماليلاند قدم 3 عمد كاب سوماليا استنتسلت كوينا بحبرات أفريقيا هنا حبرات هاجرات عالم جن عالم لخاو أفلتو يتوهبان منستر ترانسبورتن لوجستيكن إثيوبيا ألو موسمي قدما منستر أبي أبز مرحو أخيبا منسترات بزعبات من سوماليلاند زقبر زلوزتا مجلس أخمز هابا EPA صبصيبا إثيوبيا 95 مئويت نزخون نقد أتاون وطأن ودب جيبوتي كم تتقام تقاسات منستر أمارات ودب نمركاب صعري قبر كم زلون ودب بربران متقام تجمر زرب صبق معبال خمزر أين اتامع كنزينا على فيسبوك صبصيبا بتوسخي ودب لامون متقام مس منغست كينيا استجمر زتا بصبق يقصل كم زلون اتحابريتا يملكت يبالالو مبل 56 عمد كفأتات كزات إثيوبيا بلعل عد أكود تذكروا مجزاتوي سراويت سرعة حيلة سلاسي بعصرت حمشت حدار شانشات تميتن سوسان شوعتن أب عد أكود نزوبا سلعب زكير رقف أنا يزموتو نسوهات زيقاتات زخر تخيدو أبتو بعصرت حمشت حدار بستفل علي مسانا لوتات استخيد زخر مبل 56 عمد أم حداري زوباقاش باركا أمبسادر محمد علي حورين صحف كدف أبتو زوا أمبسادر محمد علي جابران زركبوهم حلفتي أزت زراويتن نبرتنا يتخبابن تساتفهم نيرم أم حداري نزوبا سلعة أتو ويل محمد علي وعبزس معقال اتباري من سراويت إثيوبيا بلعل نبر تعد أكود استفتسم هلكيت وحد كابتي بزوح زسكح قفعتات تغتاتل تجازاتي سرعتات إثيوبيا بلعل هزبي إرتراز فتسموه مخالب متكاس أبتعلت 9 نصهات نبر تعد أكود أبعد درفتي كم تقتلوا كليسوم وانا دايركتر كفل بالن سبورتن أتو دريس صالح بوغنو زاقيت مستقبر مصنعتي نتا أبعد أكود استفتسم كفع دميركا أبزا باقاش باركات راي سوسان سلستان عدتاتن كتمتاتن قداي تمساسل قفعتات كزات سرعتات إثيوبيا خمسخنا بمحبر أكل تاريخ زبي إرترا بمخانو بقبو نمسنادون نمزكارون لعلا قلبو خوابو التحساسيبو أمبسادر محمد علي حوري دما أبعدو كود استفدت مزسكح كحقفعي مرأينا يتجازاتي سرعتات إثيوبيا زختل وزنبرو إرترا ميريتان بحران بر سبايل لينا نزبل أريمينا وتكبار كمزخنا بمتكاس كونتي ناي زخر مدباتن أقاطامتاتن بمسوات زيكاتاتا زترغاغصت ناتنتن لولاونتن بمعقاب أب مدبات لمعات عصفا مسرح كمزدلي أغنزيبو أبتناي زخر قاطامي كابت زسكح كحقفعي نسكلاس ترفو تذكرتاتهم ككافلو خلو نتفصامي زنصبارق ባህላውን ጥበባውን መሳነዶታት ቀሪቡ إسرائيل نغفتح الزرزرتهم فلسطينيين أسرات إسرائيل حماسن أم اللوات أسراتن جهاز تتحدث سباتن كجبرون كمون نأربعة معلتات تسنح تقصدوا كبلون احتسامع معملو أتتقصدوا مبال لهم رفات ساعة 10 كجمرن كله أتمن اللوات أسرات دما خباب فرق معلت 5 كاد بيبي صغر الداخل له إسرائيل زرزر كفتح زخلو 300 فلسطينيين كم زوجاتون يفلت مبزحتي عدمهم 10 شعته و10 شمون تخينو بتقللا كاب 10 4 كسب 50 شعتن عمد زلو سبات يركبوهم كابتم أسرات أستات كلتم 274 دقة تبعتهم أب إسرائيل حقا وأقباب سلازخونه يزرزرتهم أما أسرت تصنح فلسطينيين وقعوا خينو أب تاجر كرم زخونه يخون أسر مفتحو زيقاتات إسرائيل نبلع على بيت فرد إسرائيل اللي قباين قبلو إسرائيل 4 ساعات كوهاو مالو أبتي كابلو محمش كي جمر تحاسبو زلو قدام معرف مفتح أسرات حماس بدمر 5 جوز تتحاسو دقة أنستيون هساناتن كفتحيو إذا دما أم معلتي 10 سبات كفتحو تثبيت يقبر بدحريو إسرائيل 250 فلسطينيين كتفتحها أب كلام معرف دما أتتقصد دوم مبال
بنفس وكف 10 جهاز فتح بحد معلت خناوحيو بز مسرت كسب 5 جهاز تتحزو سبات كاب قازان تتفتحهم كسب 250 فلسطينيين اسرات كتفتحا ابز حجوان مرحت عالم نتي بشمغالነት قطر استغبر سممع بحقوس تقبلهم ولو ات بحبرت اوروبا عباي بريطانيان امريكان جبر شبراو جلت تابع حماس بشوعته تقم تخلتشن اسرائيل سلستن ابل اسرائيل بسفصم متقعتي لعل شحن 200 سبات كموتن كلو لعلي 200 دما جهو حيزو ناب قازا موساد يفلط كاب شعو جميرو اسرائيل اوش متقازا كتفصمو بصنحت متقعتات كبره ملسي اب قازا لعل 14000 فلسطينيين بدبداب نفرتن متقعت مدرن كم استقتلو صبصبات مينستر طعنا قازا يملكتهم اسرائيل بجبنات زخصصتهم كفتحو زخلو زرزر 300 فلسطينيين اسرات وقعو غير خمزلا صبصبات يገልጽلو እዚኦም በፈተና قتلت ቦምባ ምድርባይ ኖታጉ ነገር መፍጣር እምን ምድርባይ ምሰጸባእቲ ካርክብ በመፍጣርን ዝብል ከስታት ዝቀረበሎም ይርከቦም ወላ ሓደ ካብቶም ኣብቲ ዝርዝር ሰፈሩ ሰባት ግን በቀትለት እስራኤላውያን ዝተፈርደ የለን ኣብ ታሪክ ክልቲኦም ወገናት ዝለዓለ ስም ዘለዎም ልዋጥ እስራት እቲ ኣወርሕ ጥቅምቲ 2011 ዝተፈጸመ እዩ ኣብቲ እዋን 5 ዓመታት ኣብ መርኩ ሐማስ ዝጸንሐ እስራኤላዊ ወታደር ጊላድ ሻሊት ተፈትሑ እስራኤል ነዚ ወታደር ነፃ ንምውፃእ ምስተዕጡቕ ጉጅለ ዝበፅሐቶ ስምምዕ 27 ፍልስጤማውያን እስራት ፈቲሓ ገለ ካብቶም ነፃ ዝወፁ ፍልስጤማውያን እስራት ድማ ከም መርሒ ሐማስ ኣብ ቃዛ ዝኾነ ያህዊ ሲንዋር ዝበሉ ብቅትለት ተፈሪዶም ዝነበሩ ይርከብዎም እዚ ውልቀ ሰብ በቲ ብ7 ጥቅምቲ 2023 ኣብ ልዕሊ እስራኤል ዝተፈጸመ መጥቃዕቲ ተሓተቲ ካብ መንጎ ዝኾኑ ይበሃል ኣብ ወርሒ ጥሪ 2004 ዝተኻየደ ካልእ ዓብዪ ምልውዋጥ እስራት እውን ይጥቀስ ኣብቲ እዋን እስራኤል ምስ ኣብ ሊባኖስ ዝመደበሩ ብኢራን ዝድገፍ ዕጡቕ ጉጅለ ሂዝቦላህ ብዝገበረቶ ስምምዕ 436 ፍልስጤማውያንን ካልኦት ምዕራብ እስራትን ፈቲሓ በዚ እስራኤላዊ ነጋዳይ ኤልሃናንን ታነን ነባምን ብ2000 ካብ ሓለዋ ዶብ ዝተጫወዩን ዝሞቱን 3 ወታደራት ኣምሊሳ ቁጥሪ ኣብ እስራኤል ዝተኣስሩ ፍልስጤማውያን ይውስኺ ዘሎ ክሳብ 6/2023 ጥራይ እቲ ቁጥሪ ናብ 7000 ከም ዝደየበ ፍልስጤማዊ ትካል ሰብኣዊ መሰላት ኣዳሚር ሓቢሩ እዚ ድማ 80 ደቂ ኣንስትዮን 18 ዓመት ዘዕድሞኦም ህፃናትን ዘጠቃልል እዩ እዚ ዘይ መንግስታዊ ትካል ከም ዝበሎ እንተኮይኑ ሐማስ ብ7 ጥቅምቲ ኣብ ልዕሊ እስራኤል መጥቃዕቲ ድሕሪ ምፍጻሙ ልዕሊ 3000 ፍልስጤማውያን ኣብ ቀይዳ ኣትዮም እስራኤል ኣብ 2021 ኣዳሚርን ካልኦት 5 ጉጅለታት ተሓለቕቲ ሲቪላት መሰላትን ፍልስጤም ሽበራዊ ትካላት ኢላቶም እያ ሕብራት ሃገራትን ኣህጉራውያንን ጉጅለታት ተሓለቕቲ መሰላትን ግን ነዚ ይነጽግዎ ኣብ መወዳእታ ወርሒ መስከረም 2023 ኣገልግሎት ቤት ማእሰርቲ እስራኤል ጸጥታ ኢሉ ብዝገለጾ ምኽንያት ን146 ታሕቲ ዕድመ ፍልስጤማውያን ከም ዝኣስሮም ትካል ተሓለቕ ሰብኣዊ መሰላት እስራኤል ይሕብር ብተመሳሳሊ እዋን እቲ ኣገልግሎት ቤት ማእሰርቲ ብዘይ ሕጋዊ መንገዲ ኣብ እስራኤል ኣትዮም ተረኺቦም ዝበሎም 34 ታሕቲ ዕድመ ፍልስጤማውያን ሒዙ ከም ዝነበረ ወሲኹ ጠቒሱ ክለብ ፍልስጤማውያን እስራት ዝተባህለ ካልእ ተሓለቕ መሰላት ፍልስጤም ብወገኑ ድሕርቲ ሐማስ ዝኸፈቶም መጥቃዕቲ 6 እስራት ኣብ ኣብያተ ማእሰርቲ እስራኤል ከም ዝሞቱን እቶም 5 ብ7 ጥቅምቲ ዝተኣስሩ ምዃኖምን ይገልጽ ክስን ፍርድን ዘይብሉ እስራኤል ምምሕዳራዊ ማእሰርቲ ዝበሃል ስርዓት ኣለዋ እዚ ድማ ሓደ ሰብ ዝቐርበሉ ክሲ እንከይ ሰምዐ ወይ ቤት ፍርዲ እንከይ ቀረበ ክእስር ዝገብር ስርዓት እዩ መሰረት ሓቢርታ እስራኤላዊ ትካል ሰብኣዊ መሰላት ሃሞክድ ክሳብ 1 ሕዳር 2007 ፍልስጤማውያን ምምሕዳራዊ እስራት ነይሮም እዚ ቁፅሪ ሐማስ መጥቃዕቲ ክሳብ ዝፈጸመሉ ዕለት 1319 ከም ዝነበረ ድማ ይገልጽ ዳይሬክተር ሃሞክድ ጀሲካ ሞንተል ነቲ ሕጂ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝተበጽሐ ስምምዕ ብሓጎስ ተቐቢላቶላ ሰባት ጅሆ መሓዝ ንባዕሉ ዘይሕጋዊ ገበን ኩናት እዩ ሐማስ ድማ ንኩሎም ጅሆ ዝተታሕዙ ሰባት ብዘይ ቅድመ ኩነት ክፈትሖም ኣለዎ እስራኤል እውን ነዚ ዕላማ ንምፍጻም እስራት ክትፈትሕ ግቡእ እዩ ኢላ ብተወሳኺ ብምምሕዳራዊ ማእሰርቲ ተኣሲሮም ዘለዉ ፍልስጤማውያንን ደቂ ኣንስትዮን ህፃናትን ከም ኣካል እቲ ስምምዕ ነፃ ክወፅኦም ኢላ እዞም ሰባት እውን ብዘይ ቅድመ ኩነት ክፍትሑ ነይሮም ስለዚ ጅሆ ዝተታሕዙ እስራኤላውያንን ፍልስጤማውያንን ምምሕዳራዊ እስራትን ንምፍታሕ ዝግበር ስምምዕ ቅቡል እዩ ነቐፌታ ሕብራት ሃገራት ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ልዕሊ እስራኤል ሓያሎ ነቐፌታታት የቕርብ ነይሩ ወለዶታት ፍልስጤም ኣብ ትሕቲ መግዛእቲ እስራኤል ኮይኖም ሰፊሕን ስርዓታውን እደወናዊ ምንዛዕ ናጽነት ከም ዝተጻወሩ ይገልጽ ኣብ ወርሒ ሰነ 2023 ብፍልይቲ ራፖርተር 967 ጀሚሩ ዝተገብጡ ግዛእታት ፍልስጤም ፍራንቸስካ ኣልባነስ ዝቐረበ ጸብጻብ ካብ 1967 ጀሚሩ ህፃናት ዝርከቦም ልዕሊ 800,000 ፍልስጤማውያን ወታደራዊ ሓይሊ እስራኤል ብዝተሓንጸጸ ዝተተግበረን ዝተበየነን መልካዊ ሕግታት ተኣሲሮም እዮም ይብል ንሳ ነቲ ዝተገብጠ ምዕራባዊ ገማግም ክትበጽሕ ከም ዘይተፈቕደላ ብምግላጽ ናብ ዮርዳኖስ ብምኻድ ን6 ኣዋርሕ ብርሑቕ ቃለ መሕተት ከም ዝገበረት ትገልጽ
ኩናት ዩክሬን ንወታደራት ምርኢት እናቕረበት ዝተቐትለት ተዋሳኢት ሩስያዊት ተዋሳኢት ንወታደራት ምርኢት እናቕረበትን ከላ ብዝተፈጸመ መጥቃዕቲ ዩክሬን ከም ዝተቐትለት ተገሊጹ። ፖሊና መንሽኽ ኣብታ ብሩስያ ዝተጎብጠት ክማቾቭ ዝተባህለት ከባቢ ዞባ ዶኔስቲክ ኣብ ዝርከብ ኣዳራሽ ምርኢት ተቕርብ ነይራ። እቲ መጥቃዕቲ ብ19 ሕዳር 2023 ብዩክሬን ከም ዝተፈጸመ ድማ ተሓቢሩ ኣሎ። እታ ተዋሳኢት ወታደራዊ በዓል ሩስያ ንምጽምባል ኣብ ዝተዳለወ መድረኽ ምርኢት ተቕርብ ከም ዝነበረት ይንገር። ዩክሬን በቲ መጥቃዕቲ ኣስታት 20 ወታደራት ሩስያ ከም ዝሞቱ እኳ እንተገለጸት ሰመዝ ሩስያ ግን ብዛዕባ እዚ ርእይቶ ይሃቡን። ፖሊና መንሽኽ ኣብቲ ከባቢ ኣብ ዝርከብ ኣስታት 150 ሰባት ክሕዝ ዝኽእል ኣዳራሽ ምርኢት ትልሂት ትቐርብ ከም ዝነበረት ካብቲ ቦታ ዝተረኸቡ ጸብጻባት ይሕብሩ። እቲ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ህመት ዘርኢ ቪድዮ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክዝርጋሕ እንከሎ ኖትኪ ተሰሚዑ መብራህቲ እቲ ኣዳራሽ ቅድሚ ምጥፍኡ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ መድረኽ ክትደርፍን ጊታር ክትጻወትን ትርአ። መንሽኽ ብዘጋጠማ መጉዳእቲ ኣብ ሆስፒታል ምስ ኣተወት ዓሪፋ። ወሃቢ ቃል ሰራዊት ዩክሬን ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ማዕከናት ዜና ብዛዕባ እቲ ዜናን ዘቕረቦ ጸብጻብ ኣረጋጊጹ። ኣብ ሴንት ፒተርስበርግ ዝመደበሩ ስቱድዮ ቲያትር ፖርታል ኣብ ቀረባ እዋን ፖሊና መንሽኽ ዝኣለየቶ ተዋስኦ ንዝኽራ ክውፎ ምዃኑ ገሊጹ። እቲ መጥቃዕቲ ካብ ቅድመ ግንባር ኣስታት 60 ኪሎ ሜትር ርሒቑ ኣብ ቁሸት ክማቾቭ ተፈጺሙ። ክማቾቭ ኣብ ከባቢ ምብራቓዊ ዩክሬን ዞባ ዶኔስቲክ ትርከብ ኮይና ካብ 2014 ጀሚሩ ብሩስያ ዝተጎብጠት ከባቢ ኣብ ዝሓለፈ ኣዋርሕ ካልኦት ከባቢታት ዞባ ዶኔትስክ ብፍላይ ከተማታት ኣፍዲካን ባክሙትን ማእከል ከቢድ ውግእ ኮይነን ምጽንሐን ይፍለጥ። ደገፍቲ ኩናት ዝኾኑ ሩስያውያን ብሎገራት ንኣወዳድባ ናይቲ ምርኢት ክነቕፉ ከለዉ ዓሰርተታት ወታደራት ኣብ ሓደ ቦታ ዝተረኸቡሉ ምርኢት መጥቃዕቲ ዩክሬን ሩዑይ ዕላማ ከም ዝገበሮ ጽሒፎም። እምበር ከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት እዚ ዜናዊ መሰናድኦ ናብዚ ፍጸም። ሓደሽ ዜናታት ምክትታል ሰብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮመንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም።